سهڻا سهڻا ڦاسي وئي آ توسان دل سهڻا پري نه رهو مون سان مل سهڻا تو ۾ ته منهنجو ساهه آ ساهه آ ساهه آ سهڻا سهڻا مون کي ننڊ نٿي اچي مون کي اڃ نٿي لڳي الائي ڪهڙو مون تي جادو ڪيو اٿئي سهڻا سهڻا ڦاسي وئي آ توسان دل. ڪڍ. ڪڍي آيو آن کڏيء مان ڪبوتر ۽ ڪڪڙ چڳن به اڏن به، مان من لڳو ويٺو هتي ٽڪ ٽاڪ ٺاهيان. الله جي نالي تي ڄڻ تي تپ ٿو چڙهئي. باقي ڪيئن ٿو دعائون گهرين ته مولا ڏي تون چار ڪروڙ جي چوٿائي. پوء الله کان ٿو گهران توکان ٿو گهران ڇا؟ پنج ڏهه گهر ته کڻي ڏيانء. مان کي هاڻي ڏي ڪڍي وڏو. وڏو وڏو ڪونه ٿيندئي، وڏو نوٽ سو جو آ ۽ سو جو نوٽ ڏيان بخار ٿي پئي. پنج پئسي گهر ڏهه پئسي ڏهه رپين تائين مان هلي سگهان ٿو، اڳتي مون کي ڊاڪٽر جهليو آ. هل نه. پهرين مون کي ٻڌاء فقير، سو جو نوٽ ڇو ٿو گهرين؟ سو جو نوٽ تڏهن ٿي گهرانء ته ڪوڙو تيل وٺندس. ڪوڙو تيل چري آهين ڇا؟ ڪوڙو تيل ٽپڪا ڏياري ٿو ڇڏي. مون رڳي ڀل ۾ ٻوٿ کي هنيو ته مان ڦاسي ويس. برف سان ٻوٿ گسائي گسائي مس مس وڃي جان ڇٽي آ. نه وٺ ڪوڙو تيل. مان وارن ۾ وجهندس ته جون ٻاهر نڪري ڀڄنديون. اڇا اڇا وارن ۾ وجهندينء پوء صحيح آ. ڪڙو تيل پوء ڀلي وٺ پر اهو ڏهين پندرهين ويهين رپين جو وٺ نه سو جو ڇو؟ پر هيڏي ماڏي ڏس ته سهي نه مئا. ڇا ڏسي ڪيان تو جهڙيون مورتون روڊن تي ڦرنديون ٿيون وتن ڏسي ڏسي مغز ئي ڪچو ٿي ويو آ اڃا ڇا ڏسان بس وڃ بابا ٻئي هنڌ وڃي ڪنهن کان ٻئي کان به پن مون ٺيڪو کنيو ٿمين ڇا ڀلا. هيڏي ماکي ڏس ڏس مان ڪير آن؟ ها سپورا تون توکي ڪجهه ٿئي ڪونه ٿو شرم تون ٻوٽ ڪيو کدڙي جا پاٽ کنيو ۽ جاڙي کي پريشان ڪرڻ آئي آهين اهو عقل اٿئي؟ مان توکي پريشان نه ڪيو مون کي خبر پئي ته تون شام جو وڃي هوٽلن تي روز کدڙن کي چانهيون ٿو پيارين. غلط ڪنهن توکي برغلايو آ مان کدڙن کان ٻه ٽي ٻه ٽي ڪلوميٽر پري رهندو آهيان. مان توکي آزمايان پئي. پوء تو آزمايو تو ڏٺو ته جاڙي ۾ ڪا اهڙي حرڪت آهي؟ نه، هاڻي مون کي خبر پئجي وئي ته جاڙو اهڙو ناهي. هيو جوانيء ۾ موت جي کوهه تي موٽر سائيڪل هلائيندو هو پهريون، هاڻي تون شريف ٿي ويو آهين. ويهه ويهه هتي ويهه. معنيٰ توکي اعتبار مون تي نه هو، ماڻهن جي چوڻ تي لڳي منهنجو امتحان وٺڻ آئي آهين. ها نه. هل، اعتبار ڪرڻ گهرجي. مان توکي ايڏو اعتبار ٿو ڪيان جو مان نڪتو هليو ٿو وڃان ته مون کي اها پڪ آ ته صفوران ڪجهه به ٿي پئي، صفوران ڪڏهن به رستي تان ڀٽڪجندي نه ۽ تون وري جاڙي تي ٻئي جي چوڻ تي الزام هڻي اچي بيهي رهين ۽ مٿئون انسان. ماڻهن مون کي ٻڌايو نه ته مان چيو ايڏي منهنجي جاڙي سان محبت آ ته پوء ڏسان نه هن کي آزمايان، نه ته مان پاڻ توکان سوا منهنجي سرندي ناهي. ٻڌو ٿي نه؟ اعتبار ڪرين تو بن سري ئي نه ٿي، هيء دل چري، هيء دل چري، هاء اعتبار ڪرين. وات ڇو گودو ٿي ويو ٿي؟ تنهنجو آواز ايڏو ڀلو آ نه، جيڏي مهل تون ڳائين ٿي ۽ اهو آواز منهنجي مغز مان ڦرندو، ڪنن کان گهڙندو، جڏهن دل جي دروازي تي ٺڪ ٺڪ ٿو ڪري نه، پوء منهنجي دل ۾ هڪڙيون نيون ڳالهيون پيدا ٿيون ٿين ته هي رڳي هيء اڪيلي ٿي ڳائي، جاڙو ڇو چپ ڪري ويهي؟ انهيء جي ڪري اچ ته گڏجي ڳايون، پر اهڙو ڳايون جيڪو ماڻهن کي وڻي. ائين نه ٿئي جو اسان ٻئي ڳايون ماڻهو چوندا ته ريل گاڏيء ۾ فقير پنڻ آيا هن اهو ساڳو ڳاء. اعتبار ڪرين تو بن ته سري ئي نه ٿي هيء دل توکان سوا هيء دل توکان سوا ٻئي ڪنهن ڏي وري ئي نه ٿي اعتبار ڪرين تو بن ته سري ئي نه ٿي.